راځه دورې سئ چلو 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 اوه ہوئے ہوئے اللہ خیر کرے ਇਹ ਟਰੈਕਟਰ ਜੀ ਲੋਡ ਹੋ ਰਿਹਾ ਪ੍ਰੈਸ਼ਰ ਤੇ ਇਹਦੇ ਨਾਲ ਅਸੀਂ ਡਰਾਈਵਿੰਗ ਚੈੱਕ ਕਰਦੇ ਇੱਕ ਡਰਾਈਵਰ ਪਹਿਲ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਦੂਜੇ ਤੇ ਵਾਰੀ ਹੈ ਉਹ ਟਾਇਰ ਚੜ ਕੇ ਕਿੱਲੇ ਤੇ ਥੋੜਾ ਅੱਗੇ ਕਰ ਐਂਗਲ ਦੇ ਉੱਥੇ ਆਇਆ ਮਾਮਲੇ ਉਹ ਪਾਤਾ था شوف ما خلاص اللي لا خلاص خلاص वापस पीछे हो गया خلاص ये हुण चेक कर देते हैं बिल्कुल स्लो सा ब्रेक वाला गावा एंगल खड़ा है अच्छा जाम का आ गया जी مخيكا لا رنگ بند روان مخيكا لا رنگ تعلم لا رنگ وزور کا مشه بیر څوک مخ ته داسم جوړ دا بیر تر افاکی دې جو مخه یو سلام کوي تاسو dos video جوړي بس دا بل پرتای کاميرا زما ډبرم نه بریک ته خود ووار بشاكل يا جماعة بلي بشاكل ما بشاكل ولا كي سلا بكاج يا تير بابو خراب تير خراب سلا بكاج هاي هذا يرد مقصله الوقاع غير التراك غير منزول غير بشاكل كان لا ايه كنت استلم تكيه وصل سلي رواحي هلا تعال بريش كتير برتي اغرابه